Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien. Aujourd'hui, nous allons voir ensemble la conjugaison, l'imparfait des verbes du deuxième groupe et des verbes usuels du troisième groupe. كما كنعرفوا جميع بأن l'imparfait c'est un temps du passé. ياك il exprime des actions au passé يعني déjà وقعوا داك les actions ويقدروا يكونوا ديك les actions inachevées. ياك ديال الأفعال ديال المجموعة الثانية. كما قلنا الأفعال المجموعة الثانية هما les verbes qui se terminent par IR. ولكن ماشي كلهم غير qui se conjuguent au présent comme le verbe finir. ملي كنصرفوهم في البريزون بحال finir كيعطيونا بحال finir كيعطيونا finissez بحال هكا كتسمع فيهم داك لو سون اس ياك. et les verbes usuels du troisième groupe. les verbes usuels قلنا هما les verbes qui se يعني qui s'utilisent habituellement كنستعملوهم بزاف. صافي يلا نبداو على بركة الله. J'observe et je découvre. Les 4 enfants finissaient leur petit déjeuner avec gourmandise. Les jeunes nomades faisaient plaisir à voir. Nous voulions arriver avant la nuit. Le spectacle de la caravane réjouissait toute la famille. قلنا les 4 enfants finissaient leur petit déjeuner avec gourmandise. يعني الأطفال الأربعة يعني أنهوا الفطور ديالهم بشراهة. les jeunes nomades. nomades قلنا هادوك الرحل. faisait plaisir à voir. داك الرحال الصغار إلا شفتيهم كيعجبوك. nous voulions arriver avant la nuit. بغينا نوصلوا قبل ما يطيح الظلام قبل حلول الظلام. le spectacle de la caravane يعني داك المشهد ديال القافلة réjouissait toute la famille يعني يعني réjouir هي faire plaisir يعني أعجب العائلة كاملة. صافي. donne l'infinitif des verbes en couleur. أعطي الانفينيتيف ديال هاد الأفعال هادي لي en couleur بالأحمر. صافي. هذا finissez c'est le verbe finir. شتي هادو لي terminaisons كما قلنا ديال l'imparfait الدرس ديالنا ديال اليوم. faisait هذا c'est le verbe faire. voulions c'est le verbe vouloir. réjouissez c'est le verbe réjouir. صافي هذا هو الانفينيتيف ديالهم. كتبوهم هنايا. غنكتبو finir ياك. شنو تابعو faire. شنو تابعو vouloir. والأخير réjouir. صافي هذا هو الانفينيتيف ديالهم. à quel groupe appartiennent-ils يعني هاد الأفعال إن جروب كينتميو. هادو قلنا عندنا لي فيرب ديال هاد لا لوسون كنهضروا على لي فيرب دو دوزيام اي دو تروازيام جروب. ما غاديش يكونوا ديال بروميير جروب ما غاديش يكونوا. صافي غادي نديرو دوزيام جروب ياك. شكون اللي عندنا ديال دوزيام جروب؟ عندنا اول واحد المعروف فينيغ والاخر اللي كيتصرف بحالو فيه سي هو ريجوير. صافي. وعندنا troisième جروب المجموعه الثالثه قلنا اللي كنجمعوا فيها كاع لي فيرب irréguliers. troisième جروب شنو بقى لنا فيها faire et vouloir. صافي. à quel temps les verbes sont-ils conjugués يعني في اين زمان مصرفين عندنا هاد الافعال هادو ils sont conjugués à l'imparfait. صافي غنديرو les verbes sont conjugués à l'imparfait. quelles sont leurs terminaisons؟ شنو هي لي terminaisons ديال هاد الافعال هادو اللي عندنا؟ عندنا الاول فينيغ باش كينتهي إيسي ياك اي دو اس هادو لي فيرب دو دوزيام جروب à l'imparfait. إيسي عندنا faisait a i e n t. شنو الاخر عندنا
ayant voulions IONS وعندنا الأخير هو تا هو essayer c'est un verbe du deuxième groupe صافي réécris la phrase C en remplaçant nous par je puis par vous غنمشيو la phrase C اللي فيها nous voulions arriver avant la nuit غادي نحيدو داك نو ونديرو في الاول جو ونعاودو نحيدو نو ونديرو فو صافي يلا نبداو بلا بروميير بيرسون اللي عطاونا شنو عطاونا جو هادشي كامل باش نتعلمو نصرفو الافعال صافي باش ندربو على التصريف ديال الافعال في لامبارفي جو فولي ا اي اس ياك جو فولي arriver avant la nuit صافي بغيت نوصل قبل ما يجي الليل الثانيه غادي نديرو فو نو درنا فوليون فو غنديرو فوليي اي او زد ديما هاد الاي في لامبارفي نو فوليون arriver هذا الثاني كنخليوه هكا على انفينيتيف avant la nuit صافي هذا ما كنصرفوش حيت جاي يعني دو فيرب كي سو سويف جوج افعال ما كنصرفوهمش بجوج كنصرفوا الاول والثاني كنخليوه على انفينيتيف صافي نشوفوا je retiens à l'imparfait les verbes du deuxième groupe se conjuguent tous de la même façon يعني في l'imparfait جميع الافعال ديال المجموعه الثانيه كيتصرفوا يعني بنفس الطريقه il faut ajouter is au radical لو راديكال قلنا هو الاصل ديال الفعل هنا لو راديكال ديال فينير هو داك فين اف اي ان هذاك هو لو راديكال وكنزيدوا له هاد سي ياك وعاد كنزيدوا لي تيرمينيزون سويفونت هاد ا اي اس بحال كتجي جو فيني لو راديكال هو فيني كنزيدوا هاد اس وعاد هادي فيني سي صافي ا اي اس هادو خصهم يتحفظوا لي تيرمينيزون qui sont les mêmes que celles du premier groupe يعني نفس les terminaisons ديال premier groupe هما بحالهم بحال ديال deuxième groupe غير شنو كنزيدو في deuxième group كنزيدو هاد اس صافي على الافعال ديال المجموعه الثانيه بحال فينير هيا je finissais tu finissais il finissait on finissait nous finissions IONS vous finissiez elle finissait voici quelques verbes du troisième groupe à l'imparfait ils se conjuguent ainsi هكا كيتصرفوا بعض الافعال ديال التروازيام جروب لحقاش كاينين بزاف venir je venais tu venais il venait nous venions vous venez il venait صافي هادو ما عندكمش شي حل انكم غير انكم يعني تعقلوا عليهم وصافي وتحفظوهم لا كونجوغيزون سورتو هاد لي فيرب دو تروازيام جروب يعني كيكونوا يعني irrégulier يعني كل واحد كيفاش كيتصرف يعني ما عندوش شي قاعده اللي غادي تتبعوها باش تبقاو تطبقوها بحال هادو ديال دوزيام جروب باينين ديال بروميير جروب باينين يعني لي تيرمينيزون باينين د لامبارفي و دوزيام جروب كتزيد هاد ايسي وتزيد هاد لي تيرمينيزون اما لي فيرب دو تروازيام جروب يعني ما غاديش نطبقوا عليهم هاد القواعد هادو يعني سو سون دي فيرب irréguliers خصهم الحفاظه هاو venir tenir je tenais tu tenais il tenait nous tenions شتي هما هادو واخا اي ار ولكن ils sont des verbes du troisième groupe شتي لحقاش ما كيتصرفوناش بحال فينير في لو بريزون ما كنقولوش بحال venir ما كنقولوش nous venissons vous venissez كنقولوا nous venons vous venez في لو بريزون شتي ملي تبغي تشوف لو فيرب وتعرفوا واش الدوزيام ولا التروازيام غادي تشدو وتصرفوا بحال فينير جاك بحال فينير فيه داك اس صافي غادي ديرو مع الدوزيام جروب ما جاك صافي سي ان فيرب دو تروازيام جروب لا ميم شوز بور tenir je tenais tu tenais يعني نفس les terminaisons ça fait vouloir aussi je voulais tu voulais nous voulions vous vouliez il voulait devoir je devais tu devais il devait هذا هو في le présent اللي كنقولوا je dois tu dois il doit nous devons هذا هو l'imparfait ديالو je devais tu devais il devait إلى آخره ça fait prendre et voir je voyais tu voyais il voyait nous voyions vous voyez il voyait ça fait prendre je prenais
tu prenais, elle prenait, nous prenions, vous preniez, elle prenait. صافي هادو هما لي فيرب دو تروازيام جروب. تقدروا يعني ترجعوا يعني تلتجؤوا لمصادر اخرى وتبقاو تقلبوا هكا في كتب على كونجوغيزون وديروا واحد البروغرام بحال مثلا كل اسبوع نحفظ 4 ديال الافعال ولا غير 4. كل اسبوع غادي تشد 4 فيرب ديال تروازيام جروب غادي تحفظهم دكدكهم باش اون فوا تشوفهم صافي غادي يكونوا عندك في الراس. ما تبقاوش تحير عاد تشوفوا واش هذا دوزيام جروب ولا تروازيام جروب. صافي خصكم تبقاو تقراو خارج القسم، يعني ما تقتصرش على داكشي اللي عطاك الاستاذ ولا الاستاذه وتجي تخدموا في الدار صافي وتنوض. لا، خدم لي دوفوار ديالكم الاولى حيدهم والمطالعه والبحث وهذه صافي. Je m'entraîne, souligne les verbes conjugués à l'imparfait puis classe-les dans le tableau. غادي تسطر على الافعال المصرفه في لامبارفي وتكلاسيها في هذا لو طابلو اللي عندك. دير ديال دوزيام جروب بوحدهم ديال التروازيام بوحدهم. je choisissais chaque destination avec soin، يعني كنختار كل وجهه بعنايه يعني وبتأني صافي. je choisissais هو لو فيرب ديالنا à l'imparfait. هذا فين غادي نكتبوه ولا خلي حتى نساليوهم عاد نكلاسيوهم. vous teniez à faire ce voyage. le verbe tenir هذا vous teniez à faire ce voyage en Malaisie، يعني vous êtes يعني مصرين ولا vous êtes attaché à ce voyage. il attendait son tour pour embarquer dans l'avion، يعني ينتظر دوره لي يعني باش يركب في الطائرة للصعود إلى الطائرة. il attendait de loin tu voyais l'avion، tu voyais le verbe voir. il atterrissait atterrir هي يعني تحط sur terre doucement sur la piste، يعني تحط يعني يعني doucement يعني ببطء ولا بهدوء على لا بيست، يعني كتجي غير بشويه صافي. les voyageurs devaient montrer leur passeport au contrôle. مسافرين يجب على المسافرين باش زعما يوريو ويقدموا يعني جواز السفر ديالهم عند المراقبه. من يجي المراقب يراقب لهم باسبور خصهم يجبدوه. لو فيرب devoir devait صافي. دابا عاد غنكلاسيوهم في لو طابلو ديالنا. دوزيام جروب فينا هو عندنا هو choisir، شتي choisissez. نكتبوه هكاك مصرف choisissez choisissez. شتي فيه داك سي ديال فينير. vous teniez هو لو فيرب finir tenir plutôt قلنا ديال دوزيام جروب. teniez troisième groupe. attendez هذا le verbe attendre c'est un verbe حتى هو ديال troisième groupe. attendez شنو بقى لنا tu voyais le verbe voir c'est un verbe du troisième groupe. voyez AIS. atterrissez هذا le verbe atterrir c'est un verbe du deuxième groupe. نكتبوه مع choisir صافي. atterrissez. les voyageurs devaient le verbe devoir. شنو قلنا le verbe devoir c'est un verbe du troisième groupe صافي. غنكتبوه هنايا devaient صافي. تقدروا تكتبوهم على انفينيتيف، انا كتبتهم هكا. من الاحسن تكتبوهم هكا بلي تيرمينيزون ديالهم باش يبان لكم بان سي ديال دوزيام جروب سي ديال دوزيام جروب وهادو troisième groupe. par la forme verbale qui ne convient pas. عطينا دو فورم فيربال، وحده ملائمه وحده لا، على حساب لو سوجي. غنشوفوا لي تيرمينيزون على حساب لو سوجي اللي عطينا. لو موا ديرنيي يعني الشهر الماضي. je tenais ولا هادي à participer à la randonnée prévue au sud du Maroc. يعني الشهر الماضي كنت غادي ندير واحد غنشارك في ديك الخرجات اللي كانت متوقعه لجنوب المغرب صافي. je tenais كي غادي نكتبوا هادي ولا هادي
جو شنو هي لي تيرمينيزون ديال جو هي AIS هادي دونك هادي باغي اون فالا باغي غادي نضربو عليها لحقاش ما كتناسبناش جو ديالنا مي زامي شتي لو سوجي كي داير بلوريال مي زامي دونك غنشوف لي تيرمينيزون ديال بلوريال ما نشوفش هادي غنشوف هادي AIENT مي زامي فوايي دونك هادي ne convient pas chaque يعني mes amis voyaient chaque voyage comme une nouvelle expérience صحابي كيشوفوا كل سفر بحال واحد التجربة يعني جديدة ce jeune voyageur هذا المسافر الشاب remplissait sa valise sans penser à l'excès de bagages بقى كيعمر في لي فاليز ديالو بلا ما يفكر في يعني في الحمولة الزائدة ديال الباجاج يعني عندك واحد الوزن معين اللي خصك دير في لي فاليز ديالك صافي ce jeune voyageur هذا هو لو سوجي ديالنا كي داير singulier او pluriel ce jeune singulier دونك غنشوفوا لي تيرمينيزون دو singulier هادي ماشي هادي ديال pluriel AIENT دونك on va barrer هادي une semaine avant ton voyage يعني واحد الأسبوع قبل ما تسافر للسنغال خاصك دير الفاكسان tu devais faire des vaccins خاصك دير اللقاح ياك tu فين هما لي تيرمينيزون ديال tu كنقولوا tu devais AIS ولا tu devais AIT هادو بجوجهم ديال singulier ولكن فين اللي صحيحه فيهم هادي tu devais بحال جو و tu عندهم AIS d'accord on va barrer هادي je m'évalue conjugue les verbes entre parenthèses à l'imparfait غنصرفوا الافعال اللي عطينا بين قوسين في l'imparfait la phrase A à chaque voyage يعني في كل سفر nous le verbe prendre beaucoup de photos nous prenions ça fait IONS nous prenions beaucoup de photos كناخدو بزاف ديال الصور في كل سفر cette plage au sable blanc le verbe réjouir les touristes يعني هاد الشاطئ au sable blanc يعني بالرمال ديالها البيضاء تعجب السياح هذا le verbe réjouir اللي ديجا شفناه غنصرفوه في une personne cette plage هادي c'est la troisième personne du singulier donc غادي نديرو réjouir c'est le terminaison ديال L هي AIT صافي هادي 2S l'année dernière vous preniez en escalade et en plongée le verbe finir يعني كنتو نتوما الوالا في escalade في التسلق وفي الغطس le verbe finir vous finissez شنو قلنا le verbe de deuxième groupe كنزيدو لهم لو راديكال ديالهم كنزيدو I2S ياك وعاد كنزيدو لي تيرمينيزون ديال امبارفي vous finissiez شنو هما لي تيرمينيزون ديال vous هي IEZ هكا بقاو ديروا طبقوا القاعده كما شفناها un guide et un médecin partie du groupe d'alpinistes le verbe faire يعني واحد المرشد واحد الطبيب يعني هما هذا لو فيرب فير يعني هما يعني جزء كينتميو لواحد المجموعه ديال الالبينيست هما داك متسلقي الجبال صافي هذا لو فيرب فير يعني ان غيد اي ان ميدسان هذا سي لو سوجي كيدير هذا لو سوجي قلنا ملي كيكون عندنا دو سوجي سينغوليي واحد حدا واحد هادوك il faut un sujet pluriel بحال دابا ان غيد اي ان ميدسان ما تشوفش ان وتقول راهم سينغوليي نو بجوجهم il forme un sujet pluriel يعني il avec s هذا غادي ياخذ لي تيرمينيزون ديال il avec s صافي il ou bien un guide et un médecin faisait صافي باش نعرفوا لو فيرب خصنا نشوفوا لو سوجي بعدا كيفاش داير نعرفوه بعدا فينا هو son oncle est un agent de voyage il le verbe réussir toujours à organiser de beaux voyages يعني عمو راه واحد يعني واحد اجون دو فواياج يعني واحد وكيل ديال الاسفار وكينجح ديما في تنظيم اسفار جميله
Le verbe réussir, il, singulier. Il. Le verbe réussir, c'est un verbe de deuxième groupe. Il réussit. C'est. A-I-T. Il réussissait toujours à organiser de beaux voyages. Ça fait? Conjugue les verbes à l'imparfait aux personnes indiquées. غنصرفوا هاد الافعال في les personnes اللي عاطينا. Le verbe rougir, tu rougissais. Ça fait? Tu rougissais. A-I-S. Elle rougissait. شنو les terminaisons? Très bien. A-I-T. Le verbe voir. Je voyais. Yek. A-I-S. Nous voyons. I-O-N-S. ديما كتغلطوا ما كديروش الإي. Attendre. Il attendait. Très bien. Les terminaisons A-I-T. Maintenant, il au singulier. Vous attendiez. I-E-Z. Finir. Elle finit. C'est. A-I-T. Elle, au pluriel. Elle finit. C'est. A-I-E-N-T. شتي تكونوا شادين لي تيرمينيزون متمكنين منهم غتجيكم لا كونجوغيزون سهله. صافي. Écris une phrase qui contient un verbe du troisième groupe à l'imparfait. قال لك كتب واحد الجمله اللي فيها واحد لو فيرب ديال المجموعه الثالثه à l'imparfait. قلنا الافعال المجموعه الثالثه عندنا بزاف. داكوغ غادي نديرو انا غندير لكم لو فيرب aller. صافي. J'allais ياك à la forêt. مشيت للغابة avec mes amis. Ça fait? J'allais à la forêt avec mes amis. Et alors mes chers élèves, c'est la fin de cette séance. Merci pour votre attention et à la prochaine.